مرحبا. الفيديو هذا اسمه racine énième d'un nombre complexe. ويلا نبداو بدي définition. Une racine énième d'un nombre complexe grand Z est un nombre complexe petit z vérifiant z puissance n égale à grand Z. Donc في الفيديو هذا باش نتعلموا كي يبدا عندي un nombre complexe grand Z لازمني نفركس على les petits z هذوما كي نعمل لهم puissance n ترجع للغران Z نتاعي. كيما في الفيديو اللي فات نفركسنا على les petits z كي نعمل لهم au carré تجيني grand Z. وقلنا les petits z هذوكم نسميهم les racines carrées. واضح؟ يلا نعملو توا دي cas particuliers. Si grand Z égale à 0, alors Z puissance n تولي égale à 0. واحنا شنو هو النومبر كومبلكس الوحيد اللي نعملو له puissance n تعطيني 0؟ هو 0 بيدو. دونك شنو نقولو هنا 0 est l'unique racine énième de 0. ما فما كان 0 تعمل له puissance يعطيك 0. داكوردو؟ يلا نتعداو اللي بعدها. Si grand Z égale à 1, donc شو يولي عندي لهنا Z puissance n égale à 1. Les solutions de l'équation Z puissance n égale à 1 sont appelées racines énièmes de l'unité. Donc les z اللي باش نطلعوهم لهنا بعد ما نخدمو يتسميو les racines énièmes de l'unité. واضح؟ يلا نتعداو توا si n égale à 2 توا لهنا كلهم z égale هنا n égale. Si n égale à 2 les solutions de l'équation z au carré égale à z هذوما اللي شفناهم في الفيديو اللي فات sont appelées racines carrées de z. واضحة؟ يلا نتعداو اللي بعدها si n égale à 3 توا les solutions de l'équation z au cube égale à grand z sont appelées racines cubiques de z. Ou qui ناخدو توا n égale à 4, les solutions de l'équation z puissance 4 égale à grand z sont appelées racine quatrième de z. Ou qui ناخدو 5 وليو اسمهم racine cinquième de z. واحنا ماشيين هكاك. داكوردو؟ يلا نعملو توا des exemples. ناخدو 2 moins 2i au cube. حسبوها حتى وحدكم ولا بالكالكولاتريس تعطيك moins 16 moins 16i. عايشين نجمو نخرجو من الحكاية هذه انه 2 moins 2i هي racine cubique تاع moins 16 moins 16i. D'accord. Donc, donc 2 moins 2i est une racine cubique de moins 16 moins 16i. وبالطبيعة 2 moins 2i ماهيش الرacine الكوبيك الوحيدة متاع moins 16 moins 16i أما هي parmi les racines cubiques. داكوردو؟ يلا نتعداو اللي بعدها. كي ناخدو 2 moins 2i نعملها تاو puissance 4 تعطيني moins 64. شنو تتسمى donc 2 moins 2i تتسمى racine quatrième de moins 64. كملنا تاو les définitions نتعداو تاو الجران 2 racine énième de l'unité. وقلنا شنو هما les racines énièmes de l'unité هما les solutions تاع l'équation z puissance n égale à 1. يلا نشوفو توا un théorème. Pour tout n appartenant à n étoile, l'équation z puissance n égale à 1 admet dans C n solutions distinctes. Donc z puissance n égale à 1 عندها n solutions. معناتها كان عندك 5 لهنا عندك 5 solutions. كان n égale à 4 عندك 4 solutions. واحنا ماشيين داكوردو؟ كيفاش يكونوا les solutions هذوما définies par zk égale à exponentielle i de kpi sur n. avec k appartenant من 0 حتى يكشل n-1. Donc les solutions باش يبداو بالفورمه هذايا. واتو نشوفوا اكزامبل زيد نفهموا بها الحكايه. يلا ناخذوا ان اكزامبل résoudre dans C l'équation z au cube égale à 1. باهي يلا كيفاش السوليسيون نتاع ليكواسيون هذايا كيما شفنا في التيوريم. l'équation z au cube égale à 1 admet trois solutions distinctes de la forme zk égale à exponentielle i de kpi sur 3. هاكا الان عوضناها ب 3 خاطر لهنا عندي 3. دونك exponentielle i de kpi sur 3. والكا منين لمنين؟ قلنا من 0 لل n-1. يعني في الكام تاعنا من 0 حتى يكشي لل 2. كل مرة كا تاخذ عدد من هنا ونمشي نعوضها هنا الكا ونلقى السوليسيون تاعي. يلا سي كا ايجال 0 دونك زد 0 شنو باش تولي exponentielle i 2 fois 0 بي sur 3. عوضنا الكا لهنا بالزيرو. ها شي تعطيني الفوق كلها 0 exponentielle i 0 تعطيني 1. دونك ال 1 est une solution de z au cube égale à 1. هاكا بطبيعتها كي نعملو 1 au cube تعطيني 1. داكوردو؟ يلا نمشيو نتعداو زد 1. نعوضو الكا بال 1 شي تولي لهنا 2 بي sur 3. هاكا دونك exponentielle i 2 بي sur 3. السوليسيون الثالثة نمشيو نعوضو الكا بال 2. دونك شي باش تولي 2 fois 2 تعطيني 4 بي sur 3. دونك هاكا تعطيني exponentielle i 4 بي sur 3. وهذوما لي 3 solutions نتاعي نتاع l'équation z au cube égale à 1. Donc نكتبو s dans C égale à 1 و exponentielle i 2 pi sur 3 و exponentielle i 4 pi sur 3. نتعداو توا لي conséquences نخرجوهم من التيوريم هذايا. Lorsque n supérieur ou égal à 3, les points images des racines énièmes de l'unité sont les sommets d'un polygone régulier inscrit dans le cercle trigonométrique. Le cercle trigonométrique est un cercle de rayon 1. وش معناه polygone régulier؟ هو polygone inscrit dans un cercle ويبداو لي كوتي نتاعو قد بعضهم ولي زونغل زادا عندهم نفس الميزور. مثال كان جا عندي polygone عنده 3 كوتي يولي un triangle équilatéral. كان جا عنده 4 كوتي يولي un carré. وهكاكا وحنا ماشي. داكوردو؟
وشكونهم لي زافيكس نتاع السومي نتاع البوليغون هذايا؟ هما لي سوليسيون اللي لقيناهم نتاع زد بيسونس ان ايكال 1. واضحه؟ يلا باش ناخذ نفس باش نعمل هنا اكزامبل، اما باش ناخذ نفس الاكزامبل هذايا نتاع لقينا فيهم لي 3 سوليسيون هما زد 0 زد 1 و زد 3. هاك السوليسيون الاولى هي 1، السوليسيون الثانيه اكسبونسيال اي 2 بي سور 3 هاك عامله الارغيومون تاعها 2 بي سور 3، والسوليسيون الثالثه الارغيومون تاعها 4 بي سور 3. يلا نصوروها مع السيركل. دونك نشوفوا لهنا هاي هذايا سيركل دو ريون 1. لو بوين الاولى دافيك زد 0 هاك قلنا 1، الاخرى اكسبونسيال اي 2 بي سور 3 هاي تجي لهنا، وثالثة اكسبونسيال اي 4 بي سور 3 هاي موجودة لهنا. شنو يعملوا مع بعضهم ثلاثة؟ يعملوا ان تريونغل ايكويلاتيرال. وكان جاو عندي 4 سوليسيون راه ولا عندي ان كاري موجود في وسط السيركل هذايا، وكان جا عندي 5 سوليسيون راه ولا عندي بنتاغون ريغولي. واضحة الحكاية؟ يلا نتعداو تو الدوزيام كونسيكونس، لا سوم دي زين راسين انيام دو لونيتي اي نول. معناتها كي تاخذ لي راسين انيام نتاعك كي تجمعهم تعطيك زيرو. يلا في ليكزامبل نتاعي زد 0 بلس زد 1 بلس زد 2 ايكال 1 بلس اكسبونسيال اي 2 بي سور 3 بلس اكسبونسيال اي 4 بي سور 3. عوضهم حاول خدمهم وحدك تلقاهم ايكال زيرو. وكهو كما نتاو الغاسين انيام دو لونيتي نتعداو توا لي غاسين انيام دا نومبر كومبلكس، يعني دا نومبر كومبلكس كيلكونك معناتها ميبداش الغران زد ايكال 1. ب عنا تhéorème توا شنو يقول لنا؟ soit grand Z un nombre complexe non nul d'argument θ et n un entier naturel non nul. L'équation Z puissance n égale grand Z admet dans C n solution distincte. كيما شفنا في الغاسين انيام دو لونيتي، تبدا عندي Z puissance n égale grand Z، تبدا عندنا Z كيف n solution. واضح كيفاش لي سوليسيون هذوما باش يكونوا؟ ZK égale racine énième de petit r exponentielle i θ sur n plus 2k pi sur n. شكون البوتيتير هذايا؟ البوتيتير هي الموديول دو زد، والتيتا هو شكون؟ هو الارغيومون نتاع الغران زد. واضحه؟ وشنو اللي باش يتبدل هنا؟ نحسب تبدا عندي الار والتيتا، وتبدا عندي الان بالطبيعه زد بيسونس قداش يقال الغران زد، ونحطهم وكل مره كا باش نعوضها بالكعب بالكعب. الكا فاري انتر 0 et n moins 1. يلا نعملوا ان اكزامبل. résoudre dans C l'équation z au cube égale à racine de 2 plus i racine de 2. Donc le grand z نتاعي هي هذه racine de 2 plus i racine de 2. شنو لازمني نعمل؟ لازمني نطلع لها ان ارغيومون ونطلع الموديول قداش. باهي يلا نمشيو نجاوبوا على الكيستيون هذايا. z au cube égale à racine de 2 plus i racine de 2. هذا يجيني 2 fois exponentielle i pi sur 4. لهنا الموديول نتاعي هو 2، كي نحسبوها هاي تعطيني هذايا وكاري تعطي 2 وهذايا وكاري تعطي 2، تعطيني السوم نتاعهم 4 avec racine تعطيني 2. نمشي نخرج 2 en facteur تولي racine de 2 sur 2 plus i racine de 2 sur 2 اللي هو يعطيني l'angle pi sur 4. Donc l'écriture exponentielle نتاعها باش تولي 2 fois exponentielle i pi sur 4. الموديول قلنا هو 2 والارغيومون هو pi sur 4. يلا نمشيو نطبقوا تو الكلام اللي موجود في التيوريم. شنو عندنا لهنا؟ عندنا قلنا البوتيتير هي 2، دونك تولي لي راسين تروازيام دو 2 فوا اكسبونسيال اي تيتا سور ان، تيتا اللي هي بي سور 4 والان هي 3، دونك تولي بي سور 4 سور 3 تولي بي سور 12 بلس 2 كا بي سور 3. واضحه؟ يلا دونك l'équation z au cube égale à racine de 2 plus i racine de 2 admet 3 solutions distinctes de la forme zk égale à racine troisième de 2 exponentielle i pi sur 12 plus 2k pi sur 3 ou k appartenant à 0 1 2. كالعاده ناخذ كل مره k بوحده ونشوفوا السوليسيون تاعي شنو باش تطلع. يلا سي k égale à 0 donc z 0 تولي racine de troisième de 2 ولهنا k égale 0 هذا كل تتنحى تولي exponentielle i pi sur 12 k. وكي ناخذ k égale à 1 تعطيني racine troisième de 2 فوا exponentielle i pi sur 12 plus 2 pi sur 3 هكا k عوضناها بال 1 نحسبوا ثم زوز تعطيني 3 pi sur 4. السوليسيون الاخرانيه z2 égale à racine troisième de 2 fois exponentielle i pi sur 12 plus 4 pi sur 3 هاكا عوضنا الك بال 2 تولي 2 fois 2 تعطيني 4 pi sur 3 نحسبوهم هذوما زوز مع بعضهم تعطيني 17 pi sur 12. واضح؟ دونك لي 3 سوليسيون تاعي هما هذوما ثلاث. اس دون سي égale à racine troisième de 2 fois exponentielle i pi sur 12 ou racine troisième de 2 exponentielle i 3 pi sur 4 ou racine troisième de 2 fois exponentielle i 17 pi sur 12. يلا نتعداو تو الكونسيكونس كيف ما شفنا في الرacine énième de l'unité. Lorsque n supérieur ou égal à 3, les points images des racines énièmes d'un nombre complexe non nul grand Z sont les sommets d'un polygone régulier inscrit dans le cercle de centre O et de rayon racine énième de R où R est le module de Z. الفرق بين تاع بكري ومتاع توا بكري قلنا البوليغون ريغولي انسكري دون لو سيركل تريغونومتريك معناتها دو ريون 1. مرة هذا الريون يتبدل. علاش شنو الفرق؟ خاطر نحنا كنا نعملوا في زد بوتي زد بويسونس ان ايغال 1 دونك الريون ديما باش يعطيني 1 ديما لهنا اللي لاصق لي سوليسيون
ديما ايجال 1، ديما الموديول ايجال 1. واضح هذاك علاش موجوده في سيركل دو ريون 1. توا لكن نشوفوا معناتها الموديول تبدل. الموديول هو ولا غاسين انيم دو ار، دونك ناخذوا يبداو موجودين في السيركل دو سونتر او اي دو ريون غاسين انيم دو بوتيت ار. ولي زافيكس نتاع لي سومي نتاع البوليغون ريغوليي هذوما هما لي سوليسيون نتاعنا اللي باش نلقاوهم. كيما في الكام تاعنا في ليكزامبل نتاعنا عندنا 3 سومي، دونك يجيني ان تريونغل ايكويلاتيرال. يلا نصوروه. هكا لو السوليسيون الاولانيه هي غاسين 3 دو 2 اكسبونسيال اي بي سور 12. نمشيو نصوروا ساعه سيركل دو ريون غاسين 3 دو 2 اللي هي ابوبري 1 تجيني 1 هكا نصوروها لهنا. الاولانيه الارغيومون تاعها بي سور 12 هاكا نصوروها، نعمل لونغل بي سور 12 وتتحط البوان الاولانيه. الثانيه موجوده زاده على السيركل لونغل نتاعها 3 بي سور 4 هاي لهنا. ولونغل الثالث والبوان الثالثه الارغيومون نتاعها 17 بي سور 12 هاي لهنا. كي نربطوهم ببعضهم تعطيني ان تريونغل ايكويلاتيرال. ان شاء الله يكون كل شيء واضح. نتعداو توا الاكزرسيس باش تخدموه وحدكم في الدار. الاكزرسيس هذا هو ابليكاسيون اللي كنا نعملوا فيه في وسط الفيديو، وبالنسبه للكوريكسيون تلقاوها في الكونت انستغرام هذا باش يظهر قدامكم. اللينك تاع الكونت انستغرام هذا تلقاوها في الديسكريبسيون تحت الفيديو. وكالعاده ما تنساش تبارطاجي الفيديو هذا مع اصحابك، ويلا ملتقانا الفيديو الجاي.